لیبنان مشرق وسطی کا ایک چھوٹا مگر بہت خوبصورت ملک ہے، جو میڈیٹرینین سی کے کنارے واقع ہے۔ اس کا دارالحکومت بیروت ہے، جو کلچر، ہسٹری اور نائٹ لائف کے لیے مشہور ہے۔ لیبنان کی تاریخ ہزاروں سال پرانی ہے۔ قدیم زمانے میں یہاں فینیشنز رہتے تھے، جو سمندری تجارت اور جہاز رانی میں دنیا بھر میں مشہور تھے۔ اس ملک کی سب سے بڑی پہچان سیڈر ٹریز ہیں، جنہیں سیڈرز آف لیبنان کہا جاتا ہے۔ یہی درخت لیبنان کے نیشنل فلیگ پر بھی بنا ہوا ہے اور قدرتی قوت کی نشانی مانا جاتا ہے۔ ایک وقت تھا جب بیروت کو Paris of the Middle East کہا جاتا تھا، کیونکہ یہاں کی زندگی، فیشن اور تعلیم بہت مشہور تھی۔ لیکن پچھلے کچھ سالوں میں لیبنان کو سیاسی بحران، معاشی مشکلات اور علاقائی تنازعات کا سامنا بھی کرنا پڑا ہے۔ اس سب کے باوجود لیبنان کی عوام اپنی کلچر، میوزک اور مہمان نوازی کی وجہ سے دنیا بھر میں پہچانی جاتی ہے۔